میں اس ٹائم موجود ہاں بالکل آبنائے ہرمز نے دوسری سائیڈ۔ سبسکرپشن تک۔ تے اس ٹائم میں موجود ہاں جناب میری، آپ کے اور ہمارے بہت ہی پیارے منگلا کنارے۔ اساں آبنائے ہرمز اپر آں، تساں کی فیر اک واری دسی اوڑاں، اتھے دو طرفہ جناب میری بند ہے آمد و رفت۔ اے تکو پار جہاز لگے ہن۔ اے اوپر جہاز ہی جہاز کھلتے ہن جناب، اے جہاز کھلتے ہن پار۔ شکارے پر آئے ہاں، گرمی سخت ہے۔ ڈیم نے نظارے تکو، ذرا ہوا نہیں جھلنی۔ صورتحال بڑی خراب ہے جی، بڑے ذلیل ہونے پے آں۔ نہ اتھا پانی ہے، نہ اتھا کچھ کھانے دا ہے۔ آئی جو نا، کوئی اتھا جناب میری ہوا تک نہیں جھلنی۔ آ جاؤ میرے پیچھے پیچھے۔ اے کس طرح ہو سکنا بھیا، تساں ڈیم پر اچھا مچھی نہ سپڑیا تکو جی۔ اے تاں مچھیاں پوڑیاں نا جی۔ اے اساں کی نکا جا دانا لگا جی ہن، ماشاءاللہ۔ تے ٹرن کو نہیں ہونا۔ استاد چاہیے تو اوکھا ٹرنے پین۔ السلام علیکم، کیا حال چال ہے سارے نا؟ ٹھیک ہو؟ امید کرنا سارے ٹھیک ہوسو جناب۔ اس ٹائم تساں تکی تے پریشان ہوئی گئے ہوسو کہ میں ایسی کیڑی جگہ آئی گیا جناب والا۔ میں اس ٹائم موجود ہاں بالکل آبنائے ہرمز نے دوسری سائیڈ۔ میں تساں کی اج دسنا چاہنا کہ آبنائے ہرمز کیوں بند ہے اور اساں اج آبنائے ہرمز کی کھولنے واسطے آئے ہاں جناب۔ کوشش کرساں پوری پوری آبنائے ہرمز کی کھولنے نی۔ تے تساں تکنے سننے آلے ساریاں اگے ریکویسٹ کرنا ہے جناب میری، جدوں جدوں تکنے ہو، جس طرح جس طرح تکنے ہو، جڑے جڑے حال چ تکنے ہو، خوش رہو تے نال ہی چینل کی سبسکرپشن لائی ہو، کیونکہ سبسکرپشن ہی تساں نی اساں واسطے جناب میری بہت بڑی اچیومنٹ ہونی ہے۔ تساں نی سبسکرپشن تکی تے جناب والا اساں کی بڑا اساں نا موٹیویشن لبنی ہے، اساں دل کرنا ہے کہ جناب والا نا اساں اچھے اچھے ہور کنٹینٹ دئی آواں۔ تے اس ٹائم میں موجود ہاں جناب میری، آپ کے اور ہمارے بہت ہی پیارے منگلا کنارے۔ اج اساں جلے پروگرام بنیا کوئی مچھی پوڑنے نا۔ تے اے اک بنیا سی جھونپڑا جیا جناب میری، اتھے تساں کوئی رہائش شہائش نہ رکھی سکنے، کافی گند ہے تھلے، بھیڈاں شیڈاں اتھے پٹھان آنی، راتی ڈکنے، بدل شدل ہوئی جاتا۔ میں تے ویسے باہر دھپ بہت زیادہ سی تے اتھے آئی گیا تھوڑی دیر واسطے، میں اتھے پناہ گزین ہوئی گیا۔ تے آبنائے ہرمز والا معاملہ جڑا ہے او اساں تو بہت دور ہے، ویسے گپ لانا سا۔ تے چینل کی سبسکرائب کرو جناب والا، جلنے آں ڈیم والے پاسے، تکنے آں مچھی نا کیا کوئی ماحول ہے، مطلب کوئی اساں نے نصیباں چ کوئی تھوڑی جی مچھی ہوئے۔ معقول ٹیماں نا انتظار ہے جی، معقول ٹیماں پہنچی ہوئیاں جناب میری۔ تے جیسے ہی معقول ٹیماں اچھنیاں، اساں جلنے آں کہ ڈیم والے پاسے تے سٹنے آں اپنا جال، تے پھر تکنے آں کیا کوئی پروگریس ہے، تساں کی دسنے رہساں نالو نال۔ تے ویڈیو کی مزید اگے تکنے واسطے سکپ شکپ نہ کریا کرو، مہربانی ہے۔ کیا یار، تساں اچھے بندے اس طرح نہیں کرنے ہونے، اس طرح نہ کریا کرو یار، نہ کریا کرو، اچھا نہیں لگنا۔ سبسکرپشن کرو، خالی سبسکرپشن کریو۔ جی ہاں دوستو، تساں کی دسیا سی، شکارے پر آئے ہاں، گرمی سخت ہے۔ ڈیم نے نظارے تکو، ذرا ہوا نہیں جھلنی۔ اساں اس لے آبنائے ہرمز پر آں، مکمل طور پر آبنائے ہرمز بند ہے۔ جہاز او تکو سوکی پر چڑھی گئے۔ اے پار سوکی پر جہاز پھرنے پے۔ تے جناب والا شکار نی صورتحال بڑی خراب ہے جی، بڑے ذلیل ہونے پے آں۔ نہ اتھا پانی ہے، نہ اتھا کچھ کھانے دا ہے۔ آئی جو نا، کوئی اتھا جناب میری ہوا تک نہیں جھلنی۔ تے گرمی گائز لوکاں نا یقین منو تباہی نکلی وی۔ تے مچھی اساں کی لگی ہے تھوڑی جی، میں تساں دسنا ہے۔ آ جاؤ میرے پیچھے پیچھے۔ اے کس طرح ہو سکنا بھیا، تساں ڈیم پر اچھا مچھی نہ سپڑیا تکو جی۔ اے تاں مچھیاں پوڑیاں نا جی۔ اے تقریباً 2 کلو ہے، اے وی 2 کلو ہے۔ اے سنگھاڑا، اے سنگھاڑا تقریباً 1.5، 1.5 کلو۔ اے ملی، اے وی 1.5 کلو ہے۔ تے اے اک نکا جا دانا ہن اساں کی لگا، مسے تقریباً ٹائم 2، 2:30 نا ٹائم ہوسی۔ اے اساں کی نکا جا دانا لگا جی ہن، ماشاءاللہ۔ تے ٹرن کو نہیں ہونا۔ استاد چاہیے تو اوکھا ٹرنے پین۔ استاد جی، اوکھا ٹرن ہونا۔ اے دانا لگا جی اساں کی، چیک کرو۔ چادر کھولو نا۔ آئے بلے، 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 بلے۔ تقریباً ہوسی 8 کلو ہوسی جی، 8، 10 کلو۔ کم سے کم 27 کلو نا ہوسی۔ 27 کلو ہے جی، اے اساں نی نکی جی جالی ہے، اس نے نا اساں پونے آں۔ تے ماشاءاللہ یقین منو ہن چس نکلی ہے، ساری تھکاوٹ ختم ہوئی گئی۔ بھکھ تریہہ جو کچھ ہے سی ٹوٹل فنش۔ ہن سکون آیا، کیونکہ صبح نی محنت ہے۔ او پہلے اساں نکے نکے پکڑے، 1.5 1.5، 2 2 کلو نے، لیکن اے ہن اساں کی دانا لگا تقریباً 10 ایک کلو ہے۔ تے ہن تھوڑا جیہا اساں اتھے ریفریشمنٹ کرساں، تے فیر جناب میری اگے جلساں۔ مزید اگے آبنائے ہرمز آلے پاسے۔ استاد ہوراں نے ادھر مچھی ٹھیک لگنی ہے۔ اے تاں ویسے تاں اساں ٹرائی لائی سی۔ تے جلنے آں، اگلے رزلٹ وی تساں دساں۔ جی ہاں، تے دوستو، شکار اساں کری کمپلیٹ تے پہنچی ہیں جناب میری۔ اس ٹائم اساں آبنائے ہرمز اپر آں، تساں کی فیر اک واری دسی اوڑاں، اتھے دو طرفہ جناب میری بند ہے آمد و رفت۔ اے تکو پار جہاز لگے ہن۔ اے اوپر جہاز ہی جہاز کھلتے ہیں جناب، اے جہاز کھلتے ہیں پار۔ اے آ تکو جناب، آبنائے ہرمز مکمل بند ہے۔ تے جناب شکار اج نا ماشاءاللہ اچھا شکار ہوئی گیا جی، استاد ہور لگے ہن شکار صاف کرنے پے۔ تے شکار سوہنا ہوئی گیا۔ ٹینگرے کتنے ہیں جی؟ چار۔ چار ٹینگرے ہیں۔ ایک مل شیر۔ ایک ملی ہے۔ مل شیر۔ اس تو بعد تین دانے گلفام ہے جی، جس کی چائنا آخنے۔ 2 من مچھی ہے۔ تقریباً 2 من تاں نہیں ہے جی، جھوٹ مارنے، 20 کلو مچھی ہے۔ اے دانا جسا کہ لگا جی، تقریباً 8 تو 10 کلو نا دانا ہے۔ باقی آ دانے لگے۔ جی ہاں، تے جناب آخر تھکی ترٹی ذلالت کری اساں گھر پہنچی آں۔ ہن اساں نہان لگے آں، کوئی چاہ شاہ پیساں، ریفریشمنٹ کرساں، تے فیر مڑی ولاگ ایڈٹ کری اپلوڈ وی کرساں، تساں نی خدمت وچ پیش وی کرنا ہونا۔ تے مچھی پورا مقدراں نال ہی کھان ہوسی، اے اج نی امید وچ تے نہ رکھنے اساں کہ اج مچھی کھاساں۔ تے باقی چینل کی اگر تساں کی اج نی ویڈیو پسند آئی تے ضرور سبسکرائب کرو جناب، میری سبسکرپشن دیو، سبسکرپشن ہی بہت ضروری ہے۔ اپنا خیال رکھو، جتھے رہو خوش رہو، اپنے آس پاس نا ماحول نا خیال رکھو جناب، صاف ستھرا رکھو۔ اساں اس ماحول نا حصہ ہیں۔ امی دیو اجازت، اللہ سوہنے نے حوالے۔